زیادہ پیار کریندی ہیں۔ اے اللہ، میں دنیا دے اندر سݨدا ہامی جو توں ساݙی سکی ماں کنیں وی 70 حصے زیادہ پیار کریندی ہیں۔ آ توجہ کر مسلمان آ، تیرے میرے نال دنیا دے اتنا بھرا محبت نہیں کریندے، اتنا دوست یار محبت نہیں کریندے، جنہیں کوں ہوٹلیں تے ٻہہ کے چاہ تے روٹی پلیندا تے کھویندا ودا رہندیں۔ آ توجہ کر مسلمان آ، والدین دی وی عزت کیتی کر، انہیں دا وی ادب تے احترام کیتا کر۔ دنیا دے اندر پیارا توں پیارا رشتہ ماں ہے، ہیں واسطے کئی آکھݨ والے آکھے نا، ماواں ٹھنڈیاں چھاواں، ماں کی دعا جنت کی ہوا، ماں کے قدموں تلے جنت ہے، ماں کے بغیر گھر قبرستان ہے۔ لوگو، ڈی جی خان دا واقعہ ہے، میرا ہک دوست ہے، ماں دی خدمت کریندا رہ ڳئے۔ جݙاں ماں فوت ہوئی، اوندا جنازہ پڑھایا ڳئے، ماں قبرستان دے اندر دفن ہو ڳئی۔ میرا دوست جوں ہی اپݨے گھر وچ واپس تھئے، جݙاں گھر دی دہلیز، جݙاں گھر دی چار دیواری دے اندر داخل تھئے، رو رو کے میرے فون پیا کریندے، آہدے قاری صاحب، بلوچ صاحب، میکوں اڄ پتہ پیا لڳدے جو ماں دی کتنا عظمت ہے، جو ماں دا کتنا شان ہے۔ میں تاں پہلے سکولیں دی دیواریں تے لکھیا ہویا ݙیہدا ہامی، ماں کے بغیر گھر قبرستان ہے۔ اڄ قاری صاحب، میں جوں ہی اپݨے گھر دے اندر داخل تھیاں، میکوں پتہ ایویں لڳدا ہا جو میرا گھر اڄ ویران ہے۔ میں پہلے جݙاں وی گھر وچ داخل تھیواں ہا، ماں میکوں سینے نال لیندی ہئی، ماں رحمت دی دعا کریندی ہئی، ماں بخشش دی دعا کریندی ہئی، ماں برکت دی دعا کریندی ہئی۔ او نوجوانو، ہتھ ٻدھ کے عرض کرینداں، ماں کوں تکلیف نہ ݙتی کرو، ماں دی عزت کریسیں، رب تیکوں دنیا کائنات دے اندر عزت دے تاج پوا ݙیسی۔ لوگو، شریعت اسلامیہ دا قانون ہے جو جڑا بندہ اپݨے ماں دی خدمت چا کرے، رب اویس قرنی بݨا ݙیندا رہندے۔ اللہ اکبر۔ جڑا بندہ ماں دی خدمت چا کرے، رب اویس قرنی بݨا ݙیندا رہندے۔ اے بندہ ہݨ روندا پئے، آہدے، اے اللہ، میں دنیا دے اندر سݨدا ہامی جو ربا، توں ساݙی ماں کولوں وی زیادہ ساݙے نال پیار کریندیں۔ اے اللہ، میکوں معاف فرما۔ اللہ، توں معافی کوں پسند فرمیندیں۔ اللہ کریم نے حکم ݙتے، اے فرشتیو، 100 کوڑا نہیں مارݨا، ہک کوڑا مارݨے۔ نتیجے دے اندر لوگو، توجہ، توجہ، میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جݙاں ہک کوڑا ماریا ڳئے، اوندی قبر جہنم دا ٹکڑا بݨ ڳئی ہے، اوندی قبر ساری اڳ تے بھا کولوں بھریج ڳئی ہے۔ صحابہ کرام ٻیٹھے ہن روندے ہوئے، انہیں سوال کیتے، سوہݨے محبوب، ݙو جہانیں دے سردار، اے رحمت والے پیغمبر، اے اللہ دے محبوب، ایندے قصور تے ݙساؤ ہا جو ایندا قصور کیا ہا؟ ݙساواں قصور؟ توجہ وچ ٻیٹھے وے مارکا؟ اگر قصور ݙسیندا پیاں، اگر تیݙے میݙے اندر ہوون تاں فوراً تیکوں میکوں توبہ کرݨی چاہیدی ہے، اگر نہ ہوون تاں فبہا۔ صحابہ کرام دے سامݨے رحمت والے پیغمبر نے فرمایا، او میرے صحابہ، میرے یارو، میرے جان نثارو، ایندا پہلا قصور اے ہا، انک قد مررت بمظلوم فما نصرتہ۔ اے ہک ڄہاڑے ہک رستے کنے گزرے، اتھاں مظلوم تے ظلم پیا تھیندا ہا۔ اے